جیکب آباد ٹھل تھانہ ءِ سیکشن ءِ حد ءُ بند ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ، ہشت مردم ٹپی، ٹپیاں چہ سئے جاور نگیگ گوشگ بیگ ءَ اَنت، ہما کہ سکھر ءَ ریفر کنگ بیتگ اَنت۔ جیکب آباد ٹھل تھانہ ءِ سیکشن ءِ حد ءُ بند ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ، ہشت مردم ٹپی، ٹپیاں چہ سئے جاور نگیگ گوشگ بیگ ءَ اَنت، ہما کہ سکھر ءَ ریفر کنگ بیتگ اَنت۔ جی بشیر، اے ویل کدی اور چوں پیش اتکگ؟ جی مدیحہ، بالکل اے کہ استیں جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ سیکشن تھانہ حدود ءَ ہمادا کہ استیں برار برادری ءِ دو گروپانی تہا کہ استیں ہما معمولی ہبر سرا کہ استیں دو گروپانی تہا کہ استیں تصادم بیت، تصادم نتیجہ ہم کہ استیں دوئیں گروپانی تہا جدید اسلحہ کہ استیں فائرنگ بیت، فائرنگ نتیجہ ہم کہ استیں ہشت مردم کہ استیں ہما اے لگگ وجہ کہ استیں زخمی بیتگ، جنیں ہما ہم کہ استیں سئے حالت انتہائی تشویشناک ہے۔ ہما ہم کہ استیں یکے بابل بوڑو گدانگے، ہما کہ استیں دوران علاج کہ استیں ہما جانباز بیت شتہ، جنیں تہ دوئیں حالت انتہائی تشویشناک ہے، ہما کہ استیں سکھر ءَ ریفر کتگ۔ جنیں تہ اے سیکشن تھانہ حدود ءِ پولیس ءَ ما جست کریں تہ ہمائی ہمے گوشگ ہمے کہ استیں مویشی مال ہے کہ استیں ہمائی ہما فصل تہا کپگ وجہ ءَ کہ استیں ہمے دوئیں گروپانی تہا کہ استیں جنگ ءُ چوپ بیتن، ہما کہ استیں انتہائی تمام باز مزنیں کہ استیں ہما صورتحال اختیار کتگ، ہمائی وجہ ءَ کہ استیں ہمے دوئیں گروپانی تہا جدید اسلحہ فائرنگ بیتگ، ہما نتیجہ ہم کہ استیں ہمے ہشت مردم کہ استیں ہمے زخمی بیتن۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔